ہن ݙیکھو اناج وچ۔ واہ واہ، مٹی رلیندے پئے ہن۔ مٹی رلیندے پئے ہن ݙیکھو اناج وچ۔ ٻݙ ڳئی اے قوم ساری غلط رواج وچ۔ واہ واہ۔ ٻݙ ڳئی اے قوم ساری غلط رواج وچ۔ رسماں نسور بݨ ڳئے ساݙے سماج وچ۔ رشتے توں پہلے پچھدن ݙیسو کیا ݙاج وچ۔ رشتے توں پہلے پچھدن ݙیسو کیا ݙاج وچ۔ ٻہہ ڳئن گھر کنواریاں غریب ڄائیں دھیاں۔ ربا کوئی بھیڄ حاکم عمر فاروق جیہاں۔ واہ واہ۔ نسے قابل ہݨ پروازیں دے، ساکوں کھا ڳن غم ہمرازیں دے۔ سلیم ٹکاݨے کیا پچھدی، کݙاں آہلݨے ہوندن بازیں دے۔ ݙوہڑا ہے سئیں، کل قسماں ہن تیݙے وعدے ہن، ݙے آپ اعتبار مکردا پئیں۔ پہلے سوچیں ہا، اے سمجھیں ہا، توں کتنی وار مکردا پئیں۔ نویں رہ سڳدا کہیں ٻئے کولوں، کر صاف اظہار مکردا پئیں۔ اے لفظ سلیم سکھائے چائے ہن، سچ ݙس سئیں سچ یار مکردا پئیں۔ جنگلیں وچ وی رلݨا ہا، پتھریں تے وی چلݨا ہا۔ ہجر دی دھپ وی لڳݨی ہئی، تتا جھولا وی جھلݨا ہا۔ ایویں مصروف رہ ڳئے محبت دے تقاضیں وچ۔ نسے سوچا، نسے سمجھا، نتیجہ کیا نکلݨا ہا۔ ایویں مصروف رہ ڳئے محبت دے تقاضیں وچ۔ نسے سوچا، نسے سمجھا، نتیجہ کیا نکلݨا ہا۔ کݙݨ ملے وفائیں دا صلہ کہیں کوں زمانے وچ۔ کݙݨ ملے وفائیں دا صلہ کہیں کوں زمانے وچ۔ اے پر پکھڑوں دے سڑنے ہن، جیویں ݙیوا اے ٻلݨا ہا۔ واہ، واہ، واہ۔ اے پر پکھڑوں دے سڑنے ہن، جیویں ݙیوا اے ٻلݨا ہا۔ اوکوں آکھیم میں کئی واری، توجہ صاحب، مالک صاحب۔ ماشاءاللہ۔ شعر تے توجہ کریسو۔